ناظرين جروار ۾ اسسٽنٽ ڪمشنر ميرپور ماٿيلو ٽيم سميت ڪڻڪ، کنڊ ۽ يوريا ڀاڻ ذخيرو ڪندڙ دڪاندارن تي ڇاپا هڻي هزارين ٻوريون هٿ ڪري ورتيون. رپورٽر سجاد گبول موجب اسسٽنٽ ڪمشنر ميرپور ماٿيلو محمد اڪرم، مختيارڪار محمد قاسم ڪڻڪ، کنڊ، يوريا ڀاڻ جي دڪانن تي ڇاپو هڻي هزارين ٻوريون هٿ ڪري ورتيون. ڪارروائي دوران يارو ڀاڳو مل، گهنشام داس، حڪومت رام جي دڪانن سميت ڪيترائي دڪان سيل ڪيا ويا. ان موقعي تي اسسٽنٽ ڪمشنر ميرپور ماٿيلو چيو ته ڪنهن به ڪڻڪ، کنڊ ۽ يوريا ڀاڻ ذخيرو ڪرڻ نه ڏنو ويندو. جنهن به غير قانوني ذخيرو اندوزي ڪئي ته ان خلاف ڪارروائي ڪئي ويندي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro Whats app 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960.